اڳتي سکمني صاحب جي ٻئي پد جي اندر، ٻي اشٽ پدي جي ٻئي پد جي اندر صاحب پهرين پنگتي ۾ فرمائن ٿا، چون ٿا سگل سرشٽ ڪو راجا دکيا. پر هاڻي هتي ٿورو ڌيان ڏجو ساڌ سنگت جي، جڏهن ٻي اشٽ پدي جو پهريون پد سماپت ٿئي ٿو ته اتي صاحب فرمائن ٿا، چون ٿا نانڪ پاوئون سوک گهنيري. هتي سکن جي ڳالهه هلن ڳالهه ڪرن ٿا، چون ٿا جڏهن نام سان واقفيت ڪندي ته توکي سک گهڻا ملي ويندا، پر جي اگر وري به اڃا ڀلين ٿو نه ته ٻاهرو جا پدارٿ گڏ ڪرڻ ۾ تون چئين ٿو متان سک ملي وڃن. چئين ٿا سهولتان ملندئي پر سک سڄي سرشٽي جو جي اگر راجا بڻجي وڃين نه ان کان ئي پڇا ڪر ته من ۾ چنتا ۽ دک هوندس هوندس. سگل سرشٽ ڪو راجا دکي آ. هر ڪا نام جپت هوئي سکي آ. چئين ٿا هري جو نام جپڻ وارو هو ڀلي راجا نه هوندو آ نه غريب هوندو آ فقير هوندو آ پر ان جو من ڪڏهن به ان کي تنگ نه ڪندو آ ڇاڪاڻ ان جون بکان سڄيون ختم ٿي وينديون. هري جي نام سان جڏهن ان جي واقفيت ٿي وئي هري جو نام ان کي سکي رکندو آ. هر ڪا نام جپت هوئي سکي آ. اڳتي صاحب فرمائيندي چئين ٿا لاک ڪروڙي بند نه پري. هر هر ڪا نام جپت نستري. ٻارو جا لک ڪروڙ مايا جا پدارٿ تون گڏ ڪرين ٿو، سڀ شيء گڏ ڪرين ٿو، پر ياد رکجئين ڪڏهن به تنهنجي ترشنا، تنهنجي بک ختم نه ٿيندي. هر ڪا نام جپت نستري، جڏهن هري جو نام جپندين، نستري، تو ان سنسار ساگر مون تون وڪارن واري. تنگ ڪرڻ واري جيڪي سوچڻي آهي، ايڏو وشال جيڪو جنهن کي اسان چئندا آهيون ڪلجگ هڪ اٿاهه ساگر آهي، اهو تون پار لنگهي ويندين. هر ڪا نام جپت نستري، انڪ مايا رنگ تک نه بجاوي، هر ڪا نام جپت آگهاوي. آگهاوي چئبو آهي رججي وڃڻ، سڄي بکا ختم ٿي وڃڻ. تک چئبو آهي پياس کي. چئندا. انيڪ مايا جا رنگ ڪڏهن به تنهنجي پياس ختم نه ٿا ڪري سگهن. انيڪ مايا رنگ تک نه بجهاوي. تنهنجي مايا جي پياس ڪڏهن به پدارٿ ٻارو جا ختم نه ٿا ڪري سگهن. تنهنجو من هميشه هور وڌيڪ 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 گهرندو رهندو. ختم نه ٿيندي. هيء شيء ملي وئي ته ان کان بعد ٻه شيون ٻيون، ٻه شيون ملي ويون ته ٽي شيون ٻيون. ائين توکي انسان ڀڄائيندو رهندو. انيڪ مايا رنگ تک نه بجهاوي، هر ڪا نام جپت آگهاوي. جڏهن هري جو نام سان تون دوستي ڪرين، نام جپندين، ڇا ٿي ويندو؟ سڄيون بکان تنهنجون ختم، تون هڪ هڪ مڪ هڪ رس ٿي ويندين، آنند ماڻندين. جي مارڳي جهات اڪيلا، تنهن نا تنهن هر نام سنگ هوت سهيلا. جنهن مارڳ تي تون اڪيلي هلين ٿو ته تون اهو نه سوچ ته تون اڪيلو آهين، تنهنجو سڀ کان وڏو ساٿي آهي نام. تنهنجو سڀ کان وڏو ساٿي آهي نام، ڇو ته سچ تي هلڻ جي لاء ضروري ناهي ته توسان سڄي دنيا گڏ هلي، ڇو ته ٻاڻي. ڪبير جنهن مارڳ پنڊت گئي پاڇي پري بهير هڪ گئو ڪڍ گهاٽي رام ڪي تهه چڙهه رهيو ڪبير. ڪبير ڪاٿي ڪاٿي سچائي واري هل رستي تي هلڻ جي لاء ڪئي انسانن کي اڪيلو هلڻو پوندو آهي. چڱا ڀلا ساٿ ڇڏي ويندا آهن، چڱا ڀلا. چين ٿا پوء به اتي تون چنتا نه ڪر ته تون اڪيلو آهين، تنهنجو سڀ کان وڏو ساٿي تنهنجو نام آهي جيڪو توکي هميشه. ساٿ ڏيندو پل پل توکي اندرو چنتا ڪو رهت رکندو. جي مارڳي جات اڪيلا تنهن هر نام سنگ هوت سهيلا. ايسا نام من سدا ڌيائيي نانڪ گرمک پرم گت پائيي. اهڙو نام جيڪي ايڏي وڏيون خوبيون هجن جنهن نام جي اندر تون من ان کي ڇڏي ڪيئن سگهين ٿو. توکي ته نت نت ڌيائڻو آهي اٿندي ويهندي ڌيائڻو آهي توکي ان سان هميشه دوستي رکڻي آهي ڪڏهن به ان سان ڦٽائڻي ناهي. ايسا نام من سدا ڌيائيي، اي منهنجا من، اهڙو نام تون هميشه ڌيان ڪندو رهو. نانڪ، اي نانڪ، گرمک، گرو جي چرڻي لڳي ڪري، هتي ئي ککي کي سياري آهي، جنهن جو ارٿ آهي گرو جي چرڻي لڳي ڪري، پرم گت پائيي، اوچي پدوي تي وڃي پائيندي، اوچي پدوي کي پائيندي، اوچو مقام پائيندي. ڪيئن؟ گرو جي چرڻي لڳي ڪري، نام سان واقفيت ڪري.